بنداتکا۔ مجبوری اتکے او مرد کو۔ سمے۔ میر۔ سامان بند کنے۔ کاودا۔ حاجی دشتی صاحب، حاجی پدالی دشتی صاحب، جمیل گچکی، زبیر ابی، گامپور۔ دام دبدارے۔ دیوان برا نذیر ناصر۔ سک انجوائے کنگا مرچی۔ چاڑی نے کیوں نوکیں ڈا، چاڑی نے۔ چاڑی نے۔ چاڑی نے۔ اسو بچار دا۔ چاڑی نے۔ مرچی تی اصلی رنگ ہے۔ اساں کہ دارگ نبی۔ کماش مرچی تی اصل رنگ آتکا، نوکیں رنگے پیش مر پیش داری۔ آ استاد، ہمیں دمدارے۔ آ ساموئے۔ حاجی جی۔ حاجی جی۔ کماش مجھے جامہ گورا نکا۔ کماش سردی جان ششتا۔ ہاں، ہمدا داشتا۔ مرچی ہوتے کمی بس۔ واہ۔ چاڑے نے، چاڑے نے، اسا نوکیں ڈائی لگے، چاڑے نے، مرچی ہر جگہ پہ چاڑے نے۔ چاڑے نے حاجی۔ حاجی گندے اسا، ادرو حاجی کردگارا مرچی۔ ہاں۔ ہمدا استاد۔ کردگاریں۔ واہ استاد واہ۔ واہ زبردست، زبردست، زبردست۔ باز وش۔ پدا بے پدا ما شمئے دیما کائیں لائیو توکا مرچی باز انٹرٹینمنٹ کنگا منا نذیر ناصریں، حاجی فضل دشتی صاحب، میر انور میر، سمی بلوچ، استاد عارف بلوچ، زبیر، جمیل گچکی، او سلام دازنی، عبدالرزاق۔ مئے جوانیں دیوانے مرچی وادی کوزہ جاری او میر عمران او دیوان باز وشیں۔ مرچی و صدا آرپ ءِ گوما۔ او تو انو گانا ءِ ٹائم ءَ مطلب انو اٹ کی تو کوئی گپ جنے، من تو انو اٹ ترا من تو نندے گپ جنے، انو دے گانا لگا، ہم تو چون انو اٹ بکیں۔ انو کردگارے دا تو کم صبر کن، وت بریک کے زورن، بریک کا پد پدا بیائے گڑا لائیو ءِ توکا۔ اے ندیم ناصر ایں، اے حاجی پدا علی دشتی صاحب ایں، شر انجوائے کنے، مچ کندگا ایں، مچی۔ اے حاجی گو چا کمو۔ مرچی کردگار ایں، بھائی دیوانے۔ او۔ ما گوانڈے بریک کے زورن پدا کاں شما بیائے، مئے دیوان مرچی سک باز وش ایں۔